کلام بجائے سیڑ شو دوا نگن ورگا مار شدا کوش کلام بی۔ اے تمبوے رو نگن وراں۔ دوئیں پیدا کہ من دانا نگن ہوا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ چونو واجہ کا؟ یا اللہ۔ وشے برابر ڈاڈے، وشے برابر ڈاڈے تگے۔ شکر الحمدللہ وشے رے۔ وشے برابر ہے۔ واجہ تے جوڑ وشے ڈاڈے۔ شکر الحمدللہ وشے۔ سک شدیاں۔ چی اڈ کناں تی واسطہ؟ واجہ لوبیا شادین اڈ کن، تن ماہی کی ہور کن گوں۔ چیز وان نیست، واجہ اتکا لوبیا لوٹی۔ نگانی؟ کلام میرے نگانی، واجہ چای اڈ کن، شیر چای۔ شیر نی واجہ۔ نی بلے سیاہ چای سلیمانی من اڈ کن بدے۔ شکر نی۔ اللہ اکبر، اللہ جند شمی واسطہ شر وش قربان تو۔ شاگرد نگاریں۔ سیٹ تو کجا تے سوبین مار شدا کوش دا۔ من اودا بوتگاں انچو بٹ گوشت وارتا برابر بوتگاں اودا۔ توبہ، توبہ۔ ادا مردمان لوبیا پہ ورگا نرسی تو بٹ گوشت کجا وا؟ سبحان اللہ۔ برے، برے، گاڑی چڑھ، برے، برے۔ طارق جان، صابر مرچی گار ظاہر نبی۔ صابر مروچی کو سیٹر شو کو چو بارے گازار لائن کا پیکار بارے چارش کتگ نا۔ بفرما واجہ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وعلیکم سلام جی، بیا، بیا، وش صابر تو گار ہے۔ سلام علیکم واجہ۔ سلام۔ وش برابر ڈاڈے، وش برابر ڈاڈے، ڈاڈتے۔ کش نام گر جو کو وش صابر شن۔ تو چو لامپش، لامپش پیدا ہو۔ ما واجہ ہم مرزا دیگه ہمشان دیگه پیدا گئے۔ جو ماجہ تبر شام ما میں بجن صابر جان آت کہ شدی ژاند پاند چ پیدا۔ واجہ شام چی؟ شام دالے۔ ما واجہ ڈال، ڈال ما بیلا۔ ما واجہ پیکار انچے تازہ تازہ گوشت، تازہ تازہ برنج، واجہ سیٹ ہمبر ما بوتے خود مردم چون مارا گور کتا منڈی اون سر۔ شمارش گور کتا۔ یہ۔ کوپگ گونا چون بو؟ چہ شما پوستا ایر کتا۔ واجہ من نہ وراں گوں۔ بیا بوار واجہ۔ نہ، نہ، واجہ نہ وراں گوں۔ بیا، بیا۔ نہ، نہ، واجہ ما وارتا برابر۔ نہ، واجہ وارتا برابر۔ باتیں صابر تو ہجدہ بٹ بریان نہ وارتا۔ ہمیں پوپکا بوار گوں میدہ سڑی۔ اے ہمے گوشدوار ایں۔ یا شی نگو من پیکار باٹ گوش وارتا۔ باٹ گوش کو شتاں گڑا۔ اے تو شت مارگا کام۔ تو نگو من باٹ گوش وارتا پیکو۔ آ، اللہ، من وارتا، حلال بوتاں۔ یہ گاڑی ہمیشہ جام جتا سیٹ ایں۔ واجہ من شمارا اجازت کناں۔ اے رہی تیلی اپار کو۔ ہچی نہ جتو۔ شر واجہ شمارا اذیت نہ کن کولی گوں۔ شدا کوشتگ چہ ہچی نہ دیتا پیکو شدا باز روک، باز روک شی من لوبیا ہوں سڑتگیں نہ دوتا۔ او، یہ بات بہتا۔